اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طٰه نبي، احمد نبي، چو مٺو محمد نبي، پاڪ نبي امام الانبياء جڏهن نبوت جو اعلان ڪيو آ، جڏهن قرآن عظيم جي سچائي بيان ڪئي آ، مڪي جي ڪافرن نبي پاڪ محمد مصطفيٰ جي نبوت جو به انڪار ڪيو، قرآن جو به انڪار ڪيو، حضرت گڏيا ابو جهل وارا، بن اميه وارا، مڪي جا سردار ماڻهو وٺي ڪري نبي پاڪ ڏي آيا، اي محمد مصطفيٰ! جيڪڏهن تون چاهيندو پيو آن اسان تو محمد تي ڪلمو پڙهيو، اسان ايمان آڻيو، هاڻي هڪ ڪم ڪر، جيڪڏهن تون سچو آن، تنهنجو قرآن سچو آ، هي مڪي جا پهاڙ قرآن پڙهندو وڃ، هي پهاڙ پٽجي وڃن، زمين سڌي ٿي پوي، اسان گل گلزاري ڪيون، زمين کي آباد ڪيون، اسان مڃينداسين تون به سچو آ، تنهنجي قرآن ۾ به طاقت آ، جيڪڏهن تون سچو نبي آ، مئل زنده ڪري ڏيکار، جيڪڏهن تون سچو نبي آ، هوا اسان جي ڪنٽرول حوالي ڪر، جيڪڏهن تون سچو نبي آ، هن پهاڙ کي هلاء. الله اڪبر ڪبيرا، عجيب قسم جا معجزا طلب ڪيا. الله پاڪ جناب جبريل کي موڪليو، حبيب ڳڻتي نه ڪجانء. بلند آواز سان ڏاڍيان چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي قرآن نازل فرمائي هي جملا منهنجي حبيب ڏي موڪليا کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم ولو ان قرآنا ولو ان قرآنا سيرت به الجبال. چئو نه سبحان الله، الله پاڪ فرمايو منهنجا حبيب جي منهنجا الله جيڪڏهن مان الله تبارڪ و تعالي هن قرآن جي ذريعي قرآن جي ذريعي قرآن جي طاقت جي ذريعي هن جبل پهاڙ کي پٽي ڇڏيان او قطعت به الارض يا زمين کي قرآن جي ذريعي ٽڪر ٽڪر ڪري ڇڏيان الله ٿو فرمائي او ڪلم به الموتيٰ يا قرآن جي طاقت جي ذريعي مئل جيئرا ڪري ڇڏيان هن قرآن جي پڙهڻ جي ذريعي هي جبل هلي پون هن قرآن جي طاقت جي ذريعي زمين ٽڪر ٽڪر ٿي پوي، هن قرآن جي ذريعي جيڪڏهن مئل زنده ٿي پون تڏهن به ايمان نه آڻيندا، ڇو؟ ڇا جي ڪري الله ٿو فرمائي جيڪڏهن هدايت ڏيان مان رب جي مرضي آ، گمراهه ڪيان مان رب جي مرضي آ، فرمايو بل لله الامر جميعا. الله ٿو فرمائي اهو سمورو ڪنٽرول ۽ رموٽ مان الله جي حوالي آ. ڪنهن جي حوالي آ؟ ڪنهن جي حوالي آ؟ الله ٿو فرمائي منهنجا حبيب مؤمنن کي چئو چئو جيڪڏهن مان الله سمورن کي هدايت ڏيان ته مان رب وس وارو هان، مان الله طاقت وارو آهيان. فرمايو افلم ييأس الذين آمنوا ان لو يشاء الله لهدي الناس جميعا ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا بما صنعوا قارعة او تحل قريبا او تحل قريبا من دارهم حتي حتي ياتي وعد الله ان الله لا يخلف الميعاد. بلند آواز سان الله ٿو قرآن ۾ فرمائي، ڇا مؤمنن کي ان ڳالهه تي پڪ ناهي، عبور ناهي، جيڪڏهن مان الله تبارڪ و تعاليٰ سمورن کي هدايت وارو بنايان، مان رب جي مرضي آ، جيڪڏهن مان الله چاهيان ڪافرن جو نالو نشان مٽائي ڇڏيان، نظر ته ڪجان، جيڪي مڪو به ڏسي آيا، مدينو به ڏسي آيا، مڪو به ساڳو آ، مدينو به ساڳو آ، توکي ڪافرن جو ڪا شيء نظر نه ايندي، خدا جي ذات جو قسم آ، اڄ به نبي جو دين باقي آ، محمد جو قرآن باقي آ. بلند آواز سان. جيڪڏهن الله ٿو فرمائي، مان چاهيان سمورن کي هدايت وارو بنايان، مان رب جي مرضي آ، منهنجا حبيب گهٻرائن، مان الله توسان وعدو ڪيو آ، وچن ڪيو آ، مڪي ۾ تون محمد جو دين هلندو، مديني ۾ تنهنجو سڪو هلندو، مان الله توسان وعدو پيو ڪيان، هي ڪافر ڪاڏي ويندا، گناهن جي ڪري هڪ ڏينهن هڪ نه هڪ ڏينهن انهن جي مٿان الله مان رب جي ڪاوڙ جو ڏمر ضرور ايندو، نظر ته ڪجان، قهر مان رب جو انهن جي مٿان ضرور ايندو، انهن جا گهر مان رب ڪريم جي غصي ۽ ڪاوڙ جي گهيري ۾ ضرور ايندا، فرمايو، حتيٰ ياتي وعد الله، مان الله وعدي جو پڪو آهيان، وعدي جو سچو آهيان، فرمايو، ان الله لا يخلف الميعاد. الله ٿو فرمائي مان پنهنجي واعدي کان ڦرندو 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 ناهيان. هي قرآن خزانو ڪنهن جو آ؟ ڪنهن جو آ؟ رب ڪريم جو آ. قول رب جو قرآن، فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. چئو نه سبحان الله. الله ٿو قرآن ۾ فرمائي، هن قرآن کي نازل ڪرڻ وارو مان الله، حفاظت جو ذمو به الله پاڪ جو آ. ننڍو آ به قرآن ياد آ، وڏو آ به ياد آ، مرد آ به ياد آ، عورت آ به ياد آ. اهو الله جي قرآن جو معجزو آ. توهان نبين جي تاريخ جو مطالعو ڪيو، جڏهن به نبين قوم کي تبليغ ڪئي آ، ڪلمي جي دعوت ڏني آ، معجزا طلب ڪيا آهن. وقت جو نبي آ موسيٰ ڪليم الله، معارف القرآن ۾ علماء وضاحت سان لکيو آ، نظرت ڪجا، جڏهن موسيٰ ڪليم الله فرعون کي ڪلمي جي دعوت ڏني آ، حق جي دعوت ڏني آ، وڏو مناظرو رکرايو، 3 لک جادوگر ميدان ۾ جمع ڪيا، 300 اٺ ها جن جادوگرن جي سامان کي ڍويو آ، ميدان عمل ۾ آيا، وڏو 3 لک جو مجموعو آ، هيڏو اڪيلو نبي موسيٰ ڪليم الله ميدان تي بيٺو آ، هنن به معجزا ڏيکايا، موسيٰ ڪليم هنن به جادو ڏيکايا، موسيٰ ڪليم الله رب جو نبي آ، الله تبارڪ و تعاليٰ نبي جي هٿ تي معجزو ظاهر فرمايو، نظر ڪجا، جيڪي جادوگر ها سمجهي ويا ته نبي موسيٰ جادوگر ناهي، الله جو رب جو سچو نبي آ. فرعون ڇا چوندو پيا جادوگرن کي، انه لڪبيرڪم الذي علمڪم السحر. نظر ڪجا، فرعون چوندو پيو آ موسيٰ وڏو جادوگر آ، توهان کي پڙهائي ڪري وٺي آيو آ. جادوگرن کي گڏ ڪرڻ وارو فرعون آ، پر هن کي ايمان نٿو ملي، جيڪي رب چاهي رب جي مرضي آ. نظر ڪجا، امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کان به ڪيئي معجزا طلب ڪيا. ابو جهل نبي پاڪ ڏي آيو، محمد جيڪڏهن سچو نبي آ، منهنجي مٺ ۾ مداد آهي، مان مڃڻ جي لاء تيار. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو جهل تون اها ڳالهه ڪندو پيو آن ته مان ٻڌايان مٺ ۾ ڇا آهي؟ جيڪڏهن مٺ واري شيء ٻڌائي ته محمد ڪهڙي هستي آ؟ پر هن جي نصيب ۾ بکي ۾ ايمان. سوين سهڻا دنيا ۾ پر بلند آواز سان. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. ڀلي بجليون ڏين تجليون، اها جهلڪار ٻي شيء آ. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. بلند آواز سان ڪيئي اسان جي حضور جا معجزا، آخري ڳالهيون پيو ڪيان. الله اڪبر ڪبيرا، پر تڏهن به ايمان تڏهن به ابو جهل ظالم ايمان ڪونه آندو آ. هزارين منهنجي نبي جا معجزا، منهنجي پاڪ نبي محمد جو صحابي آ ابو طلحه رضي الله تعالٰي عنه، نبي پاڪ ڏي آيو، آقا قربان وڃان، سي مان گهوڙو تيار ڪيو آ، ڏسڻ جو ته سهڻو آ، ٿلهو آ، متارو آ، پر هلڻ جي قابل ناهي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو طلحه گهوڙو ته ڪاهي آ. گهوڙو جو ڪاهي آيو، رسو نبي پاڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي هٿ ۾ ڏنو آ. امام الانبياء محمد مصطفيٰ لانگ ورائي گهوڙي جو چڪر ڏنو آ. دلبر نبي موٽي آيا، حضور فرمايو، ابو طلحه تون چوندو پيو آ گهوڙو لاغرض آ، هلڻ کان پري آ، بيڪار آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو طلحه تنهنجو گهوڙو ته درياهه بڻجي چڪو آ. اهو اسان جي سائينء جو ڇا آهي ابا؟ ڇا؟ معجزو آ، نبي جو صحابي آ حضرت فويق رضي الله تعالٰي عنه، نوجوان آ، منهنجي نبي پاڪ ڏي آيو، آقا قربان وڃان، سي اکين مان منهنجي نظر ختم ٿي چڪي آ. حضور فرمايو، تون ته تنهنجون اکيون ته صحيحون، هي ڇا ٿي چڪو آ، تنهنجا پردا به اڇا ٿي چڪا آهن. آقا قربان وڃان، مڪي جي ٻيلي مان مان گهوڙي تي پيو وڃان، سائين مان هڪ ٽام ۾ ڦاسي پيو، زمين تي جو ڪريو آ، ان جڳهه تي نانگ جا آنا پيا، آنن جي وڃي ٻوٿ پر منهن پر وڃي ڪريو، سائين اها ڪني رس زهر منهنجي اکين ۾ پئجي وئي، ان زهر جي ڪري، ان اثر جي ڪري اکين مان نظر ختم ٿي چڪي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ان صحابي جي اکين ۾ پنهنجو لعاب تن وجهي ڪري دعا جا جملا فرمايا. سير جي ڪتابن ۾ ايندو آ، 80 سال جي عمر ۾ صحابي سوئي ۾ سڳو وجهندو آ. اهو شاهي اسان جي سائين جو. معجزو آ هزارين معجزا. حضرت حبيب بن عساف رضي الله تعالٰي عنه پاڪ نبي منهنجي حضور جو پيارو ۽ معتبر صحابي آ. نظر ته ڪجان جهاد جو ميدان آ. حضور جو صحابي آ، وڏي جذبي سان وڙهندو پيو آ. نظر ته ڪجان الله اڪبر ڪبير آ. ٻانهن ڪپجي پئي آ، چم تي آ، هڪ نه بغل ۾ تلوار ڦاسائي ٻانهن کي هٿ سان پڪڙي نبي پاڪ ڏي آيو. سهڻا قربان وڃان. سائين ٻانهن ڪپجي پئي آ. حضرت حبيب بن عساف ٿو فرمائي نظر ڪجان امام الانبياء محمد مصطفيٰ ٻانهن رکي ڪري لعاب دم لڳايو. حبيب ٿو فرمائي نشان ئي ختم ٿي ويو. نظر ته ڪجان حبيب بن عساف ٿو فرمائي انهي ٻانهن سان ساڳئي ڪافر کي مان جهنم رسيد ڪيو. نبي جو چو معجزو آ. اهو به اسان جي سائين جو. اهو اسان جي سائين جو معجزو آ. پوء جنهن جي دل ۾ ان رسول جي محبت هوندي ته نماز قرآن ڇڏيندو ابا. ها سائين. مان بار بار عرض ڪندو آهيان نبي جي محبت کان سوا چاڙهو ئي ناهي. سياڻن جي چوڻي آ ٽن سببن جي ڪري پيار ۽ محبت ٿيندو آ. گهڻا ابا گهڻا؟ يا ڪمال جي ڪري، يا ڪمال جي ڪري، يا حسن و جمال جي ڪري، يا احسان جي ڪري. نظرت ڪجا ڪهڙو ڪمال آ جيڪو اسان جي سائين ۾ ناهي. صبر جو ڪمال، شڪر جو ڪمال، پيار جو ڪمال، صداقت جو ڪمال، عدالت جو ڪمال، سخاوت جو ڪمال، شجاعت جو ڪمال. مان ته ائين چوندو آهيان سمورا ڪمال ميڙي گڏ ڪن هڪڙو مجموعو ٺهي پوندو، ان مجموعي جو نالو چئو محمد مصطفيٰ. ڪمال به اسان جي سائين ۾، اسان جو حبيب سهڻو ته وري ايڏو آ. اما عائشه فرمائيندي، اما عائشه ٿي فرمائي، زليخا جو محبوب يوسف به سهڻو هو پر منهنجو محمد مٿي آ. بلند آواز سان بي بي زليخا کي ڏسي، حضرت يوسف کي ڏسي ڪري عورتن هٿ ڪٽيا ها، هٿ ڪٽيا ها. اما ٿي فرمائي، جنهن عائشه جي محبوب محمد کي ڏٺو ته جانيون، ٻچا، مال، ڌن، دولت محمد تي گهوري ويٺا. بلند آواز سان. ڏاڍيان چئو سبحان الله ان نبي جي غلامي ڪر سهڻو ته منهنجو سائين ايڏو آ شارٽ ڪٽ ڪيان نظر ته ڪجان الله اڪبر ڪبيرا حضور جو صحابي آ عبدالله بن سلام رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ مان ڪيئي مرتبه ارادو ڪيو ڪيئي مرتبه ارادو ڪيو نبي جو ديدار ڪيان عبدالله بن سلام اهل ڪتاب جو چوٽي جو عالم آ صحابي ٿو فرمائي مان کي پتو پيو آ خبر پئي آ سائين مڪو ڇڏي مديني ايندا پيا آهن. عبدالله بن سلام ٿو فرمائي، مان به ڏاڍا ڏکيا سوال ياد ڪيا، اچڻ جو محمد مصطفيٰ کي جيڪڏهن سچو نبي هوندو جواب ڏئي ويندو. عبدالله بن سلام ٿو فرمائي، جيئن جو سائين جو مان ديدار ڪيو ته هڙئي سوال وسري ويا. عبدالعزيز دهلوي رحمة الله عليه، عبدالعزيز دهلوي، هڪڙي انگريز سوال ڪيس، اهو عيسائيت کي مڃڻ وارو هو، چي توهان جي محمد نبي کان اسان جي عيسيٰ جو شان مٿي آ، چي دليل ڪهڙو آ، چي عيسيٰ کي الله آسمانن تي کڻايو آ، توهان جو محمد ته روضي ۾ آ. ٻڌجانء دهلوي جو جواب. سڄڻ فرمايو، سمنڊ ۾ نظر ڪندين نه؟ سمنڊ ۾ توکي هلڪي شيء مٿي نظر ايندي، پر هيرا موتيون هيٺ نظر ايندا. ڪنهن توکي چيو آ سادو ته ناهي، وڏو مناظرو آ، بهرحال ايڏي به ڪونه ويندو پيو آ. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم ايڏو ته سهڻو آ، حضور جو صحابي آ، ابو رافع رضي الله تعالٰي عنه فرمائيندو پيو آ، پنهنجا روڪيندا پيا آهن، محمد جي چهري ۾ جادو آ، ڏسڻ ۾ جادو آ، ڪردار ۾ جادو آ، ڏسندي نبي جو نوڪر بڻجي ويندي. ابو رافع ٿو فرمائي، فلما رآ رسول الله القي في بلغ الاسلام. صحابي ٿو فرمائي، جيئن جو مان سائين جو ديدار ڪيو ته منهنجي دل تي اسلام جو ڏيئو ٻري ويو. بلند آواز سان. جنهن جي دل ۾ حضور جي محبت هوندي، نبي جو عشق هوندو ته پنهنجي ٻچن کي هيء تعليم ضرور ڏيوائيندو. اڄ عهد ڪيو ته انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائبي ۽ نماز پڙهنداسي. ابا نماز کان سوا چاڙهو ئي ڪونهي. نماز کان سوا چاڙهو. اڄ ڏس نه ابا وڏي عمر جو آ، ضعيف آ، پوء چوندو مولوي صاحب نماز پڙهان بنا وائي وٺي وئي آ، اصل سنڌن ۾ سور آ، پر جيڪڏهن ڪا ڪڻڪ جي ٻوري چويس مان ته محمدپور تائين پنڌ کڻندو. باقي نماز جي لاء چيتو ڪونهي. آهي ڪه ناهي ابا؟ ٻيو ڪجهه به ناهي، چنڊرائي آ. چنڊائي ان چنڊائي ۽ سستي کي ڪڍو، نماز پڙهو. ڪو ائين نه چوي ڪا جنت سستي آ، جيڪڏهن ڏٺو وڃي ته جنت سستي آ، جيڪڏهن ڏٺو وڃي ته جنت ڏکي به آ، جيڪڏهن خدا جي رحمت تي نهاريندين پوء مان ته ائين چوندو آهيان، علماء اهي لکيا به آهن نقطا، جيڪڏهن خدا جي رحمت تي نهار ته ڪوئي ماڻهو جهنم ۾ ڪونه ويندو. پر عدل ۽ انصاف تي نهار ته اسان به گهٽ نه ڪئي آهي ڪي نه آهي ڀاء؟ هتي پڇندا آهيون ابا حق واري جماعت ڪهڙي آهي، ولين جي جماعت ڪهڙي آهي؟ پڇين ڇو ٿو الله جو قرآن کول. 19 سيپارو سورة فرقان جي آخر پڙهه. الله تبارڪ و تعالي ولين جون نشانيون علامتون قرآن ۾ بيان ڪيون آهن. چئو نه سبحان الله. قرآن ۾ وعباد الرحمٰن الذين يمشون علي الارض هونا الله ٿو فرمائي ولين جي مان رب ڪريم جي پيارن ٻانهن جي پهرين نشاني آهي ته آڪڙ نه ڪندو، وڏائي نه ڪندو، تڪبر نه ڪندو، غرور نه ڪندو. اها ڪنهن جي نشاني آهي؟ ۽ ٻي نشاني اها ته الله جو ولي ٻانهو، علم وارو ماڻهو، رب جو پيارو ٻانهو ڪڏهن جاهل سان بحث نه ڪندو. پر اڄ ابتو نظام آهي، پوء مان مثال ڏيندو آهيان، جيڪڏهن ڪو جلسي ۾ سوال ڪري نه ملان جواب نه ڏنو ته پوء قهر ٿي ويندو. چي ملان کان اهڙو سوال ڪيو مان جو پگهر ڪڍي وڌامانس، نه ها نه نه، جي ڏي به ويل نه ڏي به، حالانڪه الله پاڪ روڪيندو پيو آهي، ڪو جاهل بحث ڪري قالو سلاما سلام ڪيو نڪتا وڃون. ۽ سوال به اهڙو ڪيو جنهن مان فائدو ٿئي نه ابا. اسان سوال اهڙا ڪنداسين نه قرآن ۾ نه حديث ۾، چي مڙئي ملان کي ڳنڍ ڏيوڻي هجي يا مولانا عبدالله چانڊيو ته قوم کي سڌاري. ٻڌو هو سائين ثناء الله جتوئي رحمة الله اسان جي پني جا الله سائين جي درجات کي بلند فرمائي. واقعو ٻڌائيندا چانڊيو صاحب فرمائيندا نواب صاحب مان تقرير ڪري موٽيم ٽرين جي منهنجي سواري هجي همراهه مان کي سڃاتو چي عبدالله وهابي تون آن چي ابا مان آهيان چي منهنجو سوال آ چي سوال سر وارو ڪجانء نه ته اهي سرڙا ڏيندومانء جو گهر تائين ياد ڪرين. سوال اهو ڪيون جنهن مان فائدو ٿئي نه. ها با اسان اهڙا سوال جيڪي بيڪار ڪو فائدو. جيسي ڪر سوال چي سني ۽ سوئر ۾ ڪهڙو فرق آ گهري ويو پادر کائي نه. چانڊيو هو ککر چانڊيي صاحب رحمة الله عليه فرمايو هڪ ته پري ويٺو آن ويجهو سري منهنجي ڀر ۾ ويهه ٻڌايائين ته گهڻي ويهين سئو آ. گراٺ ائين چي ڳالهه سمجهئي چي سمجهان وري ڇا چي فرق صرف گراڙ جو آ تون سوئر آن مان سني آن. چي ملان گار چي بس ڪر ته موچڙا هڻي ڳاڙهو نه ڪيائين اهو ڪو سوال آ. پر جيڪو به عمل ڪيون ان ۾ رضا، مان ته ائين چوندو آهيان، اهي ٽرڙو ماڻهو هوندا آهن ڪي ڪي اٿي ڪري سوال ڪندا، جيڪڏهن توکي دين سمجهڻو آهي ته پنهنجي مون سان مول صاحب سان مل، ابا هي بيان ڪيو اٿئي، هن جو سوال جو مان کي جواب کپي ڪاٿي لکيل آهي، جيڪڏهن علمي نقطو سمجهڻو آهي، جيڪو به عمل ڪيون ان ۾ نيت اها ڪيو ته الله جي. ذات راضي ٿي پئي رب جي. سائين عبدالڪريم قريشي رحمة الله عليه ٻير وارا فرمائيندا ها، ڀلي عمل احد پهاڙ جيڏو ڇو نه هجيس، رب جي رضا ناهي ته فائدو؟ پوء مان ان تي هڪڙو مثال ڏيندو آهيان، مانسيرا جو عربي جو استاد هو مولانا صفت درويش رحمة الله عليه، چوٽي جو مدرس هو عربي جو. پوء اڳي جيڪي پراڻا ابا عالم ها نه، پوء نڪاح جي ٽيم تي مڙئي گهوٽ کي سنا سڪا وڪڙ ڏيندا ها، ٻڌاء تڙ ۾ فرض گهڻا آهن، غسل ڪيئن لاهبو آهي، آهي ڪي ناهي؟ حالانڪه سٺي شيء، اڳي سادگي هئي ته سچائي هئي، اڳي غربت هئي ايمان پڪا ها. پوء مان روهڙي ۾ ڪنهن دوست جو نڪاح پڙهيو، مان وري چيو هاڻي پراڻي روايت برقرار رکان، پڇيومانس ابا شادي ته ڪرين ٿو، نڪاح مان کي ٻڌاء ته تڙ ڪيئن لاهبو آهي، غسل ۾ فرض گهڻا آهن، سري ڪري ڪن ۾ چيائين عباسي صاحب ڪجهه نه پيو اچي، بيعزتي ته نه ڪر يار ويٺا آهن. مان چيو هلو ابا مان ته کڻي سمجهايومانس. تو مان ان مولوي صاحب مدرسي ۾ نڪاح پڙهيو، چي ابا نڪاح ته پڙهائين ٿو، ابا نماز پڙهندو آن؟ سائين نماز ڪونه پڙهندو آن. چي چنڊا نماز پڙهو نه، نڪاح پڙهائين ٿو ٻلي نماز پڙهو، نماز جي پابندي تون ڪر، 40 ڏينهن جماعت سان نماز پڙهو انعام ۾ ڍڪي ۾ هليندومانء. ابا مولوي به پٺاڻ ته گهوٽ به. لالچ جو جهان آ نه ابا، مولوي هجي ڪير به هجي، سمجهو ٿا نه. سائين ڏي سائين فرمائيندا ماڻ سائين جو ڪتاب پيو آ ٻن جلدن ۾. هو ويو موٽي 40 ڏينهن گذري ويا، گهڻي عرصي کان پوء مدرسي آيو، السلام عليڪم ورحمة الله، وعليڪم السلام ورحمة الله، سائين مينهن ڪاٿي آهي؟ چي بابا ماڙ واڙو آ ڇا؟ سائين محمد پريل رحمة الله عليه فرمائيندا ابو دائود پڙهيو آ مان منزل گاهه جا، سائين فرمائيندا ملا کان پيسو ڪڍڻ معنيٰ مک کي مالش ڪرڻي آ. مکي کي مالش ٿيندي آ؟ ها سائين. سائين چيو ابا ڇا آهي؟ چي سائين توهان جو چيو ته مينهن ملندي مان 40 ڏينهن جماعت سان نماز پڙهي آ. چي چنڊا مان چيو مائي من نه من عادت پوي ته مينهون ڇا ماڙ واڙو آ ڇا؟ چي مولوي صاحب تنهنجي به نيت صحيح ڪونه هئي نه پوء مان به هڙئي نمازون بغير وضو جي پڙهيون اٿم. ابا عمل ته چوٽي جو هو پر رضا رب جي نه هئي ته فائدو فائدو پر جيڪو عمل ڪيون هي پروگرام به آهي نه ٻڌڻ وڃو به نيت اها رکندا ڪيو الله جي ذات راضي ٿي پئي. مان هڪڙو خطيب آهيان پوء مان چوندو آهيان الله هدايت ڏي لالچ جو جهان آهي نه. مان هي مان الله جي قرآن جي سامهون ويٺو آهيان. ڪي ماڻهو وري ائين چوندا آهن نه ڪڏهن ڪڏهن ائين مان ڳالهيون ڪندو آهيان. مولوي صاحب جمعو جمعو 8 ڏينهن هاڻي خطيب ٿو آهي تون سچائي جو ڳالهيون ٿو ڪري. اڙي خطيب پراڻو هجي يا وڏائي وڏو پراڻو هجي يا نئون هجي اخلاص جي ضرورت آهي. خدا جي ذات جو قسم آ مان الله جي قرآن جي سامهون ويٺو آهيان. مان ڪڏهن ڪڏهن اٿي دعائون گهرندو آهيان الله ڪاروباري نيت کان بچائي. الله پاڪ اخلاص عطا فرمائي، جيڪي تقرير ڪن ٿا ان کي به الله اخلاص عطا فرمائي، جيڪي ٻڌن ٿا الله ان کي به اخلاص عطا فرمائي. هن پروگرام ۾ جاني ۽ مالي جيڪو حصو ڳنڍيندا آهيو نه ڀا ان ۾ به اها نيت رکندا ڪيو الله اسان جي پئسي مان جيڪو پروگرام قرآن جو ٿيندو الله ان پروگرام ٻڌڻ وارن کي ايندڙ سمورن کي هدايت نصيب فرمائي. شل الله تبارڪ و تعالي منهنجي ڳالهائڻ کي اوهان جي ٻڌڻ کي رب تعالي پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. الله تبارڪ و تعالي دوستن جي جاني مالي تعاون کي کئي رکي. الله سائين پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. الله هن ڳوٺ کي هن قوم کي تا قيامت تائين آباد فرمائي. پاڻ ۾ ايڪو ٻڌي صلح جي توفيق نصيب فرمائي. هن ڀلاري جوء مان ويا ڪيئي لال لڏي، نه پوڙهپ تي نه جوانيء تي، نه سڄي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا، کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو، چڱو هجي ته چڱائي نه ڪري، ان مير جو فائدو ڪهڙو، علم هجي عمل نه هجي، ان پير جو فائدو ڪهڙو، مجازي محبت ۾ پاڻ چيرجي، ان چير جو فائدو ڪهڙو، بغير تڪبير جي سير ڏجي، ان سير جو فائدو ڪهڙو، سراج مڙس هجي ته مٿير هجي، نه ته بي ضمير جو فائدو ڪهڙو، زندگي باقي ملاقات باقي، وما علينا الا البلاغ.